السلام عليكم بنات، كي دايرين؟ لاباس ان شاء الله. الفيديو ديال اليوم تلقاكم بخير وعلى خير. اليوم ان شاء الله غادي نحضروا واحد الخبزه اللي كتقسم ويمكن لكم تعمروها باش ما بغيتو، كتجي رطبه بزاف وكتجي لذيذه. Bonjour les filles, aujourd'hui on va faire un pain moelleux, un pain à partager, moelleux et très bon et surtout facile à réaliser, que vous pouvez garnir selon votre choix et selon vos goûts. نبداو بسم الله. Donc là j'ai 300 ml de lait tiède, 500 g de farine, 90 g de beurre, une grande cuillère de levure boulangère et le sel selon le goût. هنا عندي 300 ملل ديال الحليب، عندي 500 غرام ديال الفورص، عندي 90 غرام ديال الزبده، معلقه كبيره ديال الخميره، وعندي الملح حسب الذوق. نبداو بسم الله. فوالا لي في دونك دان ان بيتران جيمي لا فارين. هنا في عجانه درت الفارينه، غندير الملحه، غندير الخميره ديال العجينه، وغنبدا كنزيد الحليب بشويه بشويه. دونك لا جيمي لا فارين، لو سيل et la levure. Je vais commencer à pétrir et je vais rajouter le lait petit à petit. Ça fait غنبدا نعجن وغنزيد الحليب بشويه بشويه. Voilà les filles, donc là j'ai rajouté le lait, donc j'ai tout mis. Là je vais mettre le beurre. غنزيد الزبده. Donc une fois que j'ai pétri un petit peu, je rajoute le beurre. غنزيد الزبده دابا ونخليها تعجن. فوالا البنات، une fois عجناه كيجي على هاد الطريقه. دونك لي في فوالا une fois qu'on a fini de pétrir, donc c'est une pâte souple, lisse. Voilà, donc la pâte elle doit être comme ça. Voilà, العجينه خصها تكون بحال هكا كما كتشوفوا. هذه هي سميتو صافي. دابا غادي نغطيها، ندهنها بشويه ديال الزيت، نغطيها ونخليها تخمر. دونك لا je vais mettre un peu d'huile par dessus et je vais la laisser gonfler. فوالا البنات، بعد ما خمرت العجينه كيف ما كتشوفوا، خديت هنا مول دهنته بالزيت. هنا المول الا كان عندكم مول مربع كان احسن، انا ما عنديش دونك كندير غير في هذا المدور. Donc voilà les filles, une fois que la pâte elle a bien gonflé, dans un moule j'ai mis un petit peu d'huile pour pas que ça colle. De préférence un moule carré si vous avez. Donc moi j'en ai pas, je la mets que dans ça, mais de préférence si vous avez un moule carré. Donc là je vais passer pour la pâte et je vais faire des petites boules et on va les placer dedans. دابا غادا ندير غير كويرات صغار وغادا نحطهم هنايا وسط من المول. Donc là je les éloigne un petit peu parce qu'ils vont encore gonfler. هنا كنبعدهم شويه لحقاش مازال غادي نخمروا. Donc je vais les couvrir et je les laisse gonfler. صافي دابا بعد ما كملتهم غنغطي عليهم ونخليهم يخمروا. البنات بعد ما خمر لينا هنا كيف ما كتشوفوا. Donc une fois que ça a gonflé, donc là j'ai pris un jaune d'œuf avec un peu de lait. Donc هنا البنات خديت صفرت البيض ودرت معاه شويه الحليب، غندهنهم et après je vais les mettre au four. Là je les préchauffé à 200 degrés. هنا البنات الفران شعلت ليه على 200. بالنسبه للناس اللي عندهم ديال الضو يعني يديروه في فران متوسط ما يكونش مجهد. Voilà, donc là je vais mettre des graines. Mettez ce que vous avez, ce que vous aimez. Donc هنا البنات غادي ندير عليهم شويه ديال الزرارع، ديروا اللي عندكم. انا هنا غندير زنجلان الكحل، ندير زنجلان العادي شويه شويه. Donc du sésame noir et un peu de sésame. Mettez ce que vous aimez selon vos goûts. Voilà, et là je vais mettre des graines, donc des pépites. هنا عندي شويه ديال الزريعه مخلطه. صافي وغادي نديرهم في الفران. Voilà, donc là je vais les mettre au four et on se retrouve après. الناس كيف ما كتشوفوا خرجناها من الفران، كتجي على هاد الطريقه هذه. Donc voilà les filles, une fois que je l'ai sorti du four, donc je l'ai laissé refroidir un petit peu. Comme vous voyez, c'est super moelleux. Donc là je prends, donc là avec un ciseau j'ouvre. Donc هنا بمقص حلو بحال هكا الفوق ديالها. Vous pouvez le faire avec un couteau, mais moi je préfère avec des ciseaux, ça va plus vite. يمكن لكم تحلوا بموس مي بالمقص كيسهل دغيا تيحل. Donc là j'arrive pas jusqu'au bout, hein. Comme vous voyez, j'ouvre juste
Voilà les filles, donc une fois que j'ai fini de les ouvrir, donc là je vais les garnir de ce que j'ai. Mais vous faites ce que vous voulez, ce que vous aimez. Donc là, moi j'ai du fromage frais. Vous pouvez mettre de la Philadelphia, vous pouvez mettre de l'ail finzer, de la mayonnaise, n'importe quelle sauce. J'ai du jambon, j'ai un peu de kachir, de la salade et du fromage. دونك هنا البنات عمروها باش ما بغيتو. انا هنا غندهنها بالفرماج ديال الدهن. ديروا نتوما فرماج ديال اللي تيكون فيه الثومه والمعدنوس. ديروا هنا عندي جامبون، ديروا نتوما كفته، ديروا اللي عندكم. دونك عندي هنا جامبون، عندي هنايا كاشير، شويه ديال الخس، وعندي هنايا فرماج بحال هكا تيكون هكا ديال لي ساندويتش. صافي غندوز دابا ندهنهم كاملين. دونك لا جو في ايطالي. C'est pratique aussi pour les sorties, pour les pique-niques. كيجيو ساهلين حتى هكا الخرجات، يعني بحال هكا ديروا شي بيكنيك مع الفاميلا مع هكا، يعني تعمروها بشي حاجه بحال هكا بارده. كلكم ديروا الطون، كيجي تا هو زوين لو طون فيها. Vous pouvez mettre même du thon à l'intérieur. فوالا البنات كيف ما كتشوفوا بعد ما كملتو تيجي على هاد الطريقه هادي، تيجي صراحه زوين بزاف. فوالا لي في. دونك اون فوا جو لي تيرميني على هاد الشكل كيف ما كتشوفوا صافي، يعني كنحطوه بحال هكا. واللي كيبغي شي حاجه يعني ساهل انكم تهزوها كيف ما كتشوفوا. فوالا دونك سي فاسيل ا بروندر، سي مويلو، سي اكسيلون. فوالا بنات، كنتمنى الوصفه ديال اليوم تكون عجباتكم. تنقول لكم الى الفيديو القادم ان شاء الله. فوالا لي في. دونك جيسبر que la recette d'aujourd'hui vous aura plu. Je vous dis à très bientôt ان شاء الله. خليت لكم ضحى البنات. بسلامه.